በአይን ተበልቶ የሆነ ሰው ታጠብ አንተን ተጠራጥር ያለው አንቺን ተጠራጥር ያለው ከተባለ ለምን ተጠረጠርኩ አትበይ ያንተ ችግር ያንቺ ችግር አይደለም ባንተ የተወከለ ጂኒ ነው ኦር ሰይጣን ነው ያ አንቺ አይደለም ስለዚህ ያ ሰው እንዲድን ታጠብ ከተባልክ ታጠብ የሚታጠበው ምንድነው ያ ሳህል የተበላ ጊዜ ነብዩ ረቢዓን ተቆጡትና አሚር ኢብኑ ረቢዓን ተቆጡትና ታጠብ ነው ያሉት አጥራፍ የጣቶቹን ጫፍጆች የእግሮቹን ውዱእ አስደረጉት እንደገና የውስጥ ልብስህን አምጣ አሉት ከነቲራው ከዛ ያ ልብሱ ታጠበ ላቡ ማለት ወዲያውኑ ምን ተደረገ ጀርባው ላይ አናቱ ላይ ምናምን ሲደፋበት ሳህል ኢብኑ ሐኒፍ ወዲያውኑ ምንም እንዳልሆነ ብድግ አለና ከኛ ጋር ጉዞውን ቀጠለ ይላሉ ስለዚህ እንደዚህ ያን ነገር ከተፈጠረ እንኳን ተፈጥሮ ተጠይቀን ቀርቶ ሳንጠየቅ እንኳን እስቲ ተሰብስበን ቱቱን በልበት ተሰብስበን ዱዓ እናድርግለት ተሰብስበን እጃችንን አጥበን ዱዓ አድርገን እንዲታጠብ እናድርገው ኢላ ኸሪ ብለን ማለት ነው መድኃኒት ፍለጋ ነው መሄድ ያለብን አላሁ ረቡል ዒዘቲ ወልጀላል እኛንም ቤተሰቦቻችንንም ንብረቶቻችንንም አገራችንንም ኸይራችንን በሙሉ ከዓይን አላህ ይጠብቅልን هذا صلوا وسلموا على الحبيب الذي أمركم بالصلاة والسلام قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وارض اللهم عن الخلفاء الأربع أبي بكر وعمر وعثمان وعلي وعن سائر الصحابة أجمعين وأنا معهم بجودك وكرمك يا أكرم الأكرمين اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين ودمر أعداءك وأعداء الدين يا رب العالمين اللهم احفظنا واحفظ ما أنعمت علينا يا رب العالمين اللهم احفظنا من كل حاسد إذا حسد اللهم احفظنا من كل آعن إذا حسد يا رب العالمين اللهم احفظنا بحفظك وجعلنا تحت رعايتك يا رب العالمين اللهم انصر المستضعفين في كل مكان اللهم انصر المستضعفين في فلسطين اللهم كن لهم عونا وظهيرا ومعيدا ونصيرا يا رب العالمين يا رب العرش الكريم يا رب العرش العظيم يا رب العالمين برحمتك يا أرحم الراحمين عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون واذكروا الله العظيم يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون